روچ جہل روان ات و پشکپتگیں راچن و یکدار یک یکا پیداک اتنت۔ ہر کسی لوگ ءِ مردم کہ اتکنت، آیانی مردم پہ گل و شادہی آیانی چاگردا ندر و کولیگی اوشتاتگ اتنت۔ دانکہ بیگاہ درسیں سنگار ات، بلے میرین ءِ راچن انگت ہم ظاہر نہ ات۔ نازک و چکاں تیاب ءِ کرا ریک ءِ سرا نشتگ و چم ئے گوں زرا اتنت۔ بلے بے کہ سبزیں زرا کہ انوں گواتا پٹا پٹا کرتگ کہ گوشے زنا کپتا، دگہ ہچ دیست نہ کت۔ آ چو گنگا نشتگ و ہمے دریائے گورما انچو چارگا گوشے انی میرین ءِ راچن چہ گورمے پشتا در کیت۔ نازکا ماہل ءِ پت سک دوست ات، پرچا کہ آ پہ لوگ و چکاں سک شر ات۔ چو کہ دگہ میداں زر لیب، کمار و جوائی ہم نہ کتگ ات و نا کہ بیکار و نباشدیں مردمانی دستبردار ات۔ نازکا یات انت کہ یک روچے یک جانا پریں و پٹکیں مردے اشانی لوگ ءِ دپا ات و پدا بیک گوانک جنگا پترت۔ ماہل ءِ پتا سک بد برت۔ ہما دمانا پاد اتک و مرد ءِ دست گپت و گوں وت چہ لوگا ڈن برت۔ چہ ادارکے رند پدا تہنا ترت و ات، بلے مرکی مجتگ ات۔ نازکا جست کت، ماہل ءِ پت، باریں ترا چون انت؟ سرد اتکاں؟ آئی یکبرے ہچ نہ گوشت و تہت ءِ سرا نشت۔ نازک حیرانا کہ مرچی گوں اے مردا چہ گپے بوتہ۔ اوپار و تاہیرا نشت و پدا جستی کت و پسو ءِ اشکنگا آئی دیما شت و اوشتات۔ چہ دمانے رند آئی ءَ درائینت، نازک، اگاں اے مرد دگہ رندے اے لوگ ءِ دپا ہم بگوزی، اشیا پہ لوتار بجن بلے۔ پرچا؟ پرچا زاناں؟ نازکا پہ بے میاری جست کت، تو اشیا پجا کارے کئے؟ اناں۔ بلے چونائیگا یک و دو برا تئی جند ءِ ہمراہی ءَ من دیستا کہ دانکہ ہمدا مئے لوگ ءِ کانٹ ءَ اتکگ و پدا شتگ۔ برابر۔ تو پہ شری آئی مرد پجا آورتا۔ من مزنیں ردے وارتا کہ وتی ہمراہ کتا و تو یک رندے ہم منا جست نہ کتا کہ اے کئے۔ زاناں من ترا کدی جست کناں کہ تو چے کنے یا چوشیں جستے من ترا کدی کتا؟ بلے نازک دگہ رندے منا جست بکن کہ پہ ما دوئیناں تاوان مہ بی۔ اے بے توار و بے ہبریں مردا گندے کہ پہ پچ لبیس انت، اے کار ءِ باندات ءَ آزات انت۔ بلے چہ ہرکسا گیشتر زرے رسیت۔ تو وتی میتگ ءِ ورنائیں کماش واجہ گزابیگ گوں وتی منڈی ءِ چماں ایشی ءَ تو شر زان ئے، شر پجا کار ئے۔ اے میتگ ءَ ہچ جنینے نیست کہ آئی ءَ پجا نیاریت و ہچ چشیں جنینے نیست کہ آ پجا اش نیاریت۔ نی ہمے مرد کہ انی مئے لوگ ءَ اتکگ ءَ نہ، اے ہمے واجہ ءِ ربالو انت کہ تریت لوگ پہ لوگ آئی ءِ ہزمت ءَ جنین شوہاز کنت۔ دو سے ہپتگ انت کہ بازار ءَ گوں ما وش اتک و درہباتی بیتہ، نی منی گٹا کپتہ، پہ زور منی ہمراہ بیت و دانکہ لوگ ءِ کرا کئیت، بلکیں من بگوشانے کہ بیا لوگ ءَ پٹے آپ ور، بلے من زاناں دابو یاں۔ بلے من زاناں دابو یاں، پمیشکا من ہر وہد چمودا یل داتہ۔ مرچی ایشی ءَ انچو دل کتہ کہ منی لوگ ءَ پترتہ و آ ہم بے جست ءَ۔ زانے نیمونے چے بیتا کہ زیکیں بیگاہ من ہوٹل ءَ نشتراں، واجکار گوشی کہ بلکیں من نادراہ آں۔ گڑا تو چے گوشت؟ من چے گوشت؟ من دگہ چے گوشانے؟ شگرا بگر کہ تو ہمدا بیتگے، اے بے حیا اتکا۔ اگاں نہ، من چو پاگاس ءَ تل کتگا، گوشی جگر کشتگ و یدار چل و موش کتگا۔ وئے، وئے، باریں ماہل ءِ پت چشیں گپاں جنئے۔ سرد بے، اوپار کن، سوچ جھندم کن۔ سوچگا ما ایشی انچو سوتکگا کہ آئی وت بزانتیں۔ بلے منا کشتا و تو ماہل۔ اگہ نہ، یکبرے من وتی دست ایشی ءَ پر کتگا و رندا ہرچی بیتیں بیتیں۔ من زاناں چون گوشاں؟ من گوشاں، بلی، یلہ بدے، جنگ و جنجال شریں کارے نہ انت۔ یلہ بدیاں کہ دگہ پرے پدا انچیں نباشتیں کارے بکن۔ من نازک، من آئی ءَ گوشتہ، اگاں دگہ رندے اے کشک ءَ بگوزی، من اگاں پہ کابر آئی ءَ نہ جناں، وتی پت ءِ کمر ءَ نہ کپتگ۔ نازک، تو ایشی ءَ پجا نیارے، ایشی ءَ سرجمیں میتگ رزوا کتہ۔ ایشی ءَ و ایشی ءِ واجہ گزابیگ ءَ، بلے ہچ مہ ترس۔ من وت گوں ایشی ءَ راہے رواں۔ نازک ءَ یات ات کہ چہ ماہل ءِ پت ءِ اے رنگیں گپاں چتور آئی ءِ جان ءَ لرزگے زرتگ ات۔ ءُ چہ آئی ءَ ماہل چتور وتی دل ءِ پشت ءَ داشتگ ات کہ ماہل ءِ پت ءَ گلائیش کت ءُ تسلا دات ءُ گوشت، نازک، تاکہ من زندگاں، من چہ وتی پشت ءُ پیرانی برکت ءَ چہ ہدا ءِ گنجیں در ءَ ہر وھد ہمے امیت ءَ کشاں کہ ترا ءُ ماہل ءَ ہچ رنگیں بدی ءُ بیرانی نہ گندی۔ بلے ما اگاں مرتاں، یک اناگہ نازک ءِ سسا ءِ کڑی سست۔ چاری داں کہ آ چہ ہید ءَ جان شود انت ءُ آئی جان ہم لرزگ ءَ انت۔ پہ بے تاہیری چہ آئی ءِ چماں ارس ہلک گپتاں ءُ بے سمائی دست دراج کت ءُ ماہل ءَ وتی نیمگ ءَ کش ات ءُ گلائیش کت، چو گنوک ءَ آئی ءِ سر ءُ دیم ءَ چکگ ءَ لگت۔ ماہل حیران ات کہ مات ءَ چے بیتگ، بلے وہدے دیستی کہ مات ءِ چم چہ ارس ءَ پر انت، ایشی ءَ ہم سگت نہ کت۔ ارساں گپت ءُ ہچ گوشتی نہ کت۔ ہدک ءَ چارت کہ مات ءَ ماہل وتی بگل ءَ گپتہ، ہما دمان ءَ پاد اتک ءُ چہ پشتی نیمگ ءَ وتی دوئیں دستی مات ءِ کوپگانی سرا پر ترینتاں۔ ماہل ءَ پدا کنزت ءُ یک کر ءَ نشت ءُ گوں پیرل ءَ لیب بنا کت۔ ہدک ہم مات ءِ پشت ءَ ماہل ءِ دیم ءَ نشت ءُ ریک ءِ پنڈگ ءِ بنگیج کت۔ بلے اناگہ وتی دست ءَ داشتاں۔ گردن ءَ چوٹ کت، یکبرے ماہل ءُ پیرل ءَ چارتاں ءُ پدا چکے پہ مات ءِ نیمگ ءَ ترینت، گوں چکی بے میاری گالواری ءَ گوشتی، اماں! مات ءَ ہم پہ بے سمائی جواب دات، جی اماں! ایشی ءَ پسو ءَ گوشت، ابا نیتک۔ گوں ہدک ءِ اے گپ ءَ نازک ءِ دل یکبرے ایر بوت۔ ماہل ءَ سبکیں شہماتے ہدک ءِ دپ ءَ جت ءُ گوشت، چوش مگوش کمبہتیں شوم۔ ہدک گریوگ ءَ لگت۔ مات ءَ وتی چک نہ ترینت، بلے دستے دراج کت ءُ ہدک ءَ زرت ءُ وتی کٹ ءَ نادینت ءُ پدا ماہل ءِ پت ءِ ترانگ ءَ کپت کہ انچوشیں شرتگے ات کہ ماہل ءِ پت زر ءَ شت۔ نازک ءَ وتی دل ءِ دیم لیٹینت، بلے آئی ءَ نہ منت ءُ گوشت ئے کہ سیکی، مراد، پیرانداد، سولی ءُ کلیر درست رواں، تو من ءَ گوش ئے کہ مرو کہ باندا من ءَ کلاگ بگراں کہ من چہ ترس ءَ زر ءَ نشتگاں۔ ترا کئے ءَ گوشتگ کہ آ شتگ؟ زیکیں بیگاہ ہمے گپ بیتہ ءُ ما سک مان اتکگیں۔ آیاں گوشتگ کہ من پہ بڈ ءِ ریچگ ءَ شر آں۔ چوشیں شگان من سگت نہ کناں۔ من رواں، توری چہ آیاں کس مہ روت کہ من رواں۔ نازک ءَ اے درسیں گپ پہ شری ءَ یات اتاں۔ ءُ اے ترانگ ءَ آ یکبرے پدا بے ساہ کت، پرچا کہ ماہل ءِ پت چد ءُ رند آئی ءَ ہچبر نہ دیست۔ دانکہ سے روچ ءَ چہ سباہ ءَ بگر تاکہ بیگاہ ءَ ہمے تیاب ءِ ریکانی سرا نشتگ ءُ چمے پہ دریا اتاں، بلے ماہل ءِ پت ءَ آیگی نہ ات، آ نیاتک۔